السلام علیکم دوستو، اپݨی مٹھی سرائیکی زبان دے وچ ہک نظم پیش کریندا پیاں، پردیسی لال۔ جیویں کہ ناں کولوں ظاہر ہے، پردیسی بھراواں دے بارے وچ ہے، جیڑھے بھرا ساݙے ملک کولوں ٻاہر رہندن روزی دے سلسلے وچ، او کیویں گھر کوں یاد کریندن، انہاں دے کیا جذبات ہوندن، ایہو پیش کرݨ دی کوشش کیتی ہے۔ پیش خدمت نظم پردیسی لال۔ اڄ سݨ ساݙے دل دا حال اماں، اساں ہیں پردیسی لال اماں۔ اڄ سݨ ساݙے دل دا حال اماں، اساں ہیں پردیسی لال اماں۔ ساݙا مونجھ توں ہے برا حال اماں، اساں ہیں پردیسی لال اماں۔ ٻالاں دا رزق کماوݨ کوں اساں چھوڑ وطن پردیس آئے ہیں۔ ہݨ ساݙا آپݨا کجھ کینی، جݙاں دے بیگانے دیس آئے ہیں۔ ساکوں شوق نہ ہئی، مجبوری توں ساکوں چھوڑݨے پئے ڳن ٻال اماں۔ اڄ سݨ ساݙے دل دا حال اماں، اساں ہیں پردیسی لال اماں۔ گھر کیویں ساݙی زندگی ہئی، اپݨی مرضی دا راہوݨ ہئی، مرضی دا ٹرݨ پھرݨ ہئی تے ٹھڈھی چھاں تے ٻاہوݨ ہئی۔ گھر شام کوں چرکے آؤں ہا تاں توں رکھدی ہاویں خیال اماں۔ اڄ سݨ ساݙے دل دا حال اماں، اساں ہیں پردیسی لال اماں۔ کم تاں گھر وی کرݨا پوندے، روزی گھر اسمان توں نی لاہندی۔ پردیس اچ پیسہ بے شک ہے، پیسے نال مونجھ تاں نی لاہندی۔ پردیس تھکیڑا نی لاہندا، نہ ہوندن شام کوں ٻال اماں۔ اڄ سݨ ساݙے دل دا حال اماں، اساں ہیں پردیسی لال اماں۔ خوشی نال وطن کوں نی چھوڑیا، گھر چھوڑݨ ݙاڈھا اوکھا ہے۔ خوشی نال وطن کوں نی چھوڑیا، گھر چھوڑݨ ݙاڈھا اوکھا ہے۔ بس تہوں پردیس بھڳیندے ہیں، چلو گھر تاں ساݙا سوکھا ہے۔ ساکوں گھر دی فکر ونڄا ڳئی اے، ساݙے چٹے تھی ڳن وال اماں۔ اڄ سݨ ساݙے دل دا حال اماں، اساں ہیں پردیسی لال اماں۔ پردیس دے وچ دل نی لڳدا، باقی کھاوݨ دی ساکوں بکھ کائنی۔ کھاوݨ کوں ہر شے لبھدی اے، پر گھر آلا تاں سکھ کائنی۔ انہاں مرغیاں، چرغیاں، ٻکریاں توں ہے چنڳی گھر دی دال اماں۔ اڄ سݨ ساݙے دل دا حال اماں، اساں ہیں پردیسی لال اماں۔ ہر کوئی تاں آہدے مزے ہن، اساں راہندے ہیں ساکوں پتہ ہے۔ ہر کوئی تاں آہدے مزے ہن، اساں راہندے ہیں ساکوں پتہ ہے۔ سڄݨاں دا وچھوڑا اوکھا ہے، جیویں ساہندے ہیں ساکوں پتہ ہے۔ جیڑھے خود پردیس اچ راہندے ہن، اوہے ڄاݨدے ہن ساݙا حال اماں۔ اڄ سݨ ساݙے دل دا حال اماں، اساں ہیں پردیسی لال اماں۔ پیسہ تاں سب کجھ نی ہوندا، رشتے تے وطن وی یاد آندن۔ جتھاں بندہ ڄمدا پلدا ہے، او گھر مسکن وی یاد آندن۔ یاراں دی یاری بھلدی نی، یاد آندی اے ہک ہک ڳالھ اماں۔ اڄ سݨ ساݙے دل دا حال اماں، اساں ہیں پردیسی لال اماں۔ ساکوں ݙینہہ دا تاں کوئی مسئلہ نی، ݙینہہ سارا کم اچ لنگھ ویندے۔ ساکوں رات گزارݨ اوکھا ہے، ساݙا رات کوں دل تھی تنگ ویندے۔ جیویں سر سراݨے تے آندے، ہوندے یاداں دا ڳڑدھال اماں۔ اڄ سݨ ساݙے دل دا حال اماں، اساں ہیں پردیسی لال اماں۔ ساݙا مونجھ توں ہے برا حال اماں، اساں ہیں پردیسی لال اماں۔ جی جناب، نظم کیویں لڳی ہے تہاکوں؟ اپݨی رائے ضرور ݙیو تے میݙے چینل کوں سبسکرائب ضرور کرو۔ شکریہ۔